لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم دوستو آئون هينئر موجود آهيان هتي طالب پير تي هي لديا اسٽاپ تي درگاهه آهي ۽ ساڪري لڳ ساڪري کان تقريبن 2 ٽي ڪلوميٽر ويجهو آهي لديا اسٽاپ تي سيد طالب پير جو اڄ ٻيو ملاکڙو توهان کي ڏيکارينداسين اسان هينئر موجود آهيون درگاهه تي درگاهه به توهان کي ڏيکارينداسين ۽ درگاهه کان پوء هلنداسين ملاکڙي طرف ۽ وڊيو کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريندو. پير طالب جو جيڪو هر سال ٿيندو آ هن سال به هي ميلو مچائجي رهيو آ الله خوش رکين مير حسن سولنگي جو ٿورو اتاهيون جيڪو هن ميلي جو انٽريو وٺي پيو. هي ميلو هميشھ کان وٺي اسان ڪرائيندا آهيون وڏي ڌوم ڌام سان. ناظرين اسان هينئر موجود آهيون طالب پير جي ميلي ۾ ساڪري لڳ ۽ مون سان گڏ آهي اختر جوکيو جيڪو ڀلي هوٽل اٿس ۽. ڪمال هوٽل تي کير جو دڪان تمام بهترين ۽ مون کي انعام ڏنو آهي تنهن کان پوء مون کي ورسي تي به انعام ڏنائين شاهه شاهه جي ورسي تي اوهان جي مهربانيون لک ٿورا. ڪبوتر خاصخيلي جي ڪبوتر. زاهد عيسواڻي. مهربانيون ڀاء اختر جوکي جون کير واري جون مهربانيون ان جون جيڪو مون کي جتي ملندو آهي اتي انعام ڏيندو آهي هزارون روپيا ۽ مهربانيون ڀائي. دوستو هن وقت اسان حضرت پير طالب پير جي ميلي ۾ موجود آهيون جيڪو سدائين ٿيندو آهي هن وقت ملاکڙا ٽي وي اهو اسان جو تمام بهترين چينل آهي جيڪو هميشه مير حسن سولنگي هي ملاکڙي جو اهو چينل آهي جنهن هميشه هن پهلوانن کي غلام الدين پٺاڻ ٽيڊي شيدي منٺار بگٽي سنڌ جا هرن پهلوانن جا هي پنهنجو قيمتي وقت سيڙائي هي باقاعدي اهو ملاکڙو ڀري هي باقاعدي اسان جو پوري دنيا کي ڏيکاريندو آهي اسان دوستن کي چونداسين ملاکڙا ٽي وي چينل کي لائڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا چينل مان سنڌ جي عزت آهي هيڏانهن منهنجو پرين پيارو ڀاء اختر جوکيو جيڪو پهلوانن کي هزارن روپين جا انعام ڏيندو آهي آئون ڪران يا چڙان منهنجو هزار ٻڌو پڪو آهي. ڀاء اختر جوکي جو دوست آ اهو به توهان کي ڏيکارينداسين. ڀاء شاهد جون مهربانيون جيڪو اختر جو ڀاء دوست آهي ۽ مونکي انعام ڏئي رهيا مهرباني ڀاء جون ۽ هاڻ هلندا ملاکڙي طرف مهرباني دادا. لاشاري بلوچ نوڙي ۽ سجاد راوڪڙو اهو اٿئي لاشاري اهو اٿئي لاشاريء وارو نالو. هيڏانهن بلوچن جو 100 روپيا انعام ٿي ويو پنهنجي بلوچ تي تاڙي لڳي بابا هڪڙو هو. هوشياري لاشاري هتي رڳو لاشارين صبح جو انعام به لاشارين جون مرادون. هوشيار ٿي لاشاري هوشيار ٿي راوڪڙا. بس بس مونکي بس. واه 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 ڀلو ڀلو. مل ڍڪ نال ماني ٻوڙ نال مل ڍڪ نال ماني ٻوڙ نال. انعام جو راء ڪڙي جي مل ڌڪ مل جو ليج بلڪل مالي ٻوڙ سان مل ڌڪ کان پوء ٿي ته وقار شهرت. سنڌ جي ثقافت اجرڪ پارائي ٿو. ادا جوڙي اچي نه هڪڙي ڪهڙي آهي ته سهي ميدان تي. تمام ۽ سندس غلام ڳوٺ محمد. اشرف لاشاري ويٺو آهي ملاکڙي ۾، محمد خان بلوچ ملاکڙي ۾ موجود آهي ۽ ننڍڙي ڪامران اسان کي 220 روپيا ڏنا سومار بڪيري کي بوتل لا اهو به ملاکڙي ۾ وڏ ويٺو آهي، وڏيرو لونگ ٻاڦڻ ملاکڙي ۾ ويٺو آهي. الله ٿو ڄاڻي سڀنن پهلوانن کي پن پن سو روپيا اسان کي انائونسمينٽ تي پن پن سو روپيا مولا سائين هن کي وڌائي هن جي ڪاروبار ۾ برڪت ڏي اختر جيڪو اسان جو ڀاء آهي اوهين سڀئي اسان جا ڀاء ڀائر آهيو سر جا تاج آهيو اوهين اهو نه سوچيو ته اسان انعام جي ڪري تاڙيون وڄرايون ٿا نه ان جي شخصيت اهڙي آهي ته. غلام خان جوکيو ان جون به وڏيون وڏيون مهربانيون قرب. اچي ٽريڪٽر سيدي آ ميدان تي اچي ٽريڪٽر سيدي. هوشيار ٿي هوشيار ٻچا. سائين چينل بدلي ٿي ويو آهي. هوشيار ملا هوشيار. هٿ پئجي ويا پهلوان نديم ملاح ۽ سليمان سيدي وڏا ٽيڪٽر سيدي ۽ گلاب بلوچ بلوچ ۽ ٽيڪٽر هيڏا سيدي ۽ ملاح هوشيار ادا پيا ججي حسن ڪري ملاکڙي ۾ تن ته نه تن ملاکڙو شروع ٿي ويو جو سيدي ملاح هوشيار سيدي ٻئي خانداني ملن ٻئي. هوشيار هوشيار سيدي ملهه جي مقابلو سخت زبردست ملاکڙو پهلوان نديم ملاح ۽ سالو شيدي سخت جابو ملايو ڇڏايو جو شيدي جا وارا ملاح بچي پيو شيدي جا وارا هوشيار شيدي شيدي گهڻو ڪجي گهڻو نه ڪتر ڪجي وڃي سخت جابو وارن ۾ ڪبو ٺيڪ نه ته هوشيار ملاح آهي اندر اندر وچ تي اچو هوشيار شيدي ۽ ملاح نديم ملاح علي بخش ملاح جو پٽ اڙي ابا سالو هيء نه ڪن ڇا مون سان جو وڙهي. هوشيار هاء هاء ملا هاء هاء ملا بس ملا بس هل امن نه ڪون ڇڏيندو هن کي پراڻو ڀائي هن ۾ هو به گهٽ نٿا ڪن ٻڌو نه اسان تمام پراڻو شوقين مزي وارو شوقين هاڻي پهتو ملاکڙي ۾ اسلم خطيب جنهن مون کي انعام لائوڊ تي خبر پئي ڏني، ابا بجلي ڏي وارو ڪو هو پر هوشيار ۽ باقاعدي شوقينن هزارين روپيا مٿان گهورين پيا ۽ هزارن وارا هار پاتان لکن ملاڪ هائڙ آهي. اڙي لونگ باسڻ وري به مون کي هڪ سئو رپيا انعام ڏنو، سندس قرب ٿورا جنهن منهنجي همت افزائي ڪئي. انعام اسان انعام سرن جو پهلوانن جو انعام حق 12 مهينا وري يا نصيب. جيڪو محمد اسحاق جو خاص ڊرائيور آ، جيڪيون گاڏيون باٽيون ٻاٽيون لڙائڻ ٿيون وڃن يا لڳائڻ ٿيون وڃن ته اتي ميوو مڪيرو ايندو آ. ميوو مڪيرو. هوشيار ملاڳي مقابلو سخت، بلوچ ۽ ٽريڪٽر سيدي. بلوچ به بلوچ آ، ٽريڪٽر به ٽريڪٽر آ. هوشيار ٽريڪٽر، هوشيار، هوشيار، اها مل گڏ ٽريڪٽر، مل گڏ. تمام ڀلا ڀلا ماڻهو ويٺا آهن. وڏيرو اسحاق موجود آ ۽ ميوو لڪيرل موجود. جاني جوکيو ملاکڙي ۾ موجود. ڪٿي ويندو؟ ٻچو هئي. جي سائين اياز شاھ. سائين اياز شاھ جنهن ميلي ۾ نيو هوندو آ اتي يقين ڪريو ته مزو ئي ڪونه هوندو آ. هيڏانهن سيد محسن شاھ بخاري منهنجو استاد منهنجو وڏو مولا خوش رکي. هوشيار جي بلوچ ڪجهه. پر غلام نبي هڏو هتان کڻ ڪيڏي مهل. ناظرين صدام سيدي مل ڪري ويو آهي اختر جوکيو ان کي 500 رپيا انعام ڏئي رهيو آهي اختر جوکيو ان کي 500 رپيا انعام ڏئي رهيو آهي مل ڪري تي. اختر جوکي پنهنجو چشمو لاهي صدام کي پارايو 500 رپيا انعام ڏنائينس. هي ڇا پيا ڪن؟ اهو ته اهو سولو ڪري موڪل. جيڪي کي 500 رپيا انعام ڏني ادا اختر جو جيڪي ۽ ارادا هوشيار اسان خاص ڪري 200 رپيا انعام رپي ڪيو کي ۽ هاڻي ڇو نه خبر پوندي. جيڪي ادا کارائي ڏنو نانو پراڻو ملان آهي سڀ خبر آهي ارشدي ڪيئن وڙهي. 12 مهينا وري يا نصيب درگاهه جو ونڊ ڪڍي پيا. اڙي بابا هاڻي مل ته وڙهي ڪبوتر جو نالو ويل آهي. هٿ پئجي ويا هليا هوشيار هٿ پئجي ويا رپيٽيڊ شيدي ۽ گلگشت. ۾ هڪ جهڙا هوشيار شيدي ۽ خاصخيلي عطا اسحاق خاصخيلي جمع ڳوٺ واري جو 200 رپيا انعام آ گلدستي تي ۽ ٻين کي به ان تي انعام رکڻ کپي هوشيار شيدي شيدي. زبردست مقابلو آ ٻئي خانداني پهلوان. گلدستو خاصخيلي ادا اسحاق خاصخيلي جا 200 رپيا انعام سيدي ۽ خاصخيلي تي ٻين کي به انعام رکڻ کپي ۽ ان کان پوء سائين اياز شاهه به هلي پيو ۽ غلام نبي شيدي به هلي پيو باقاعدي عوام جي دلين ۾ هلچل لڳي پئي ته اهي ڪيڏي مهل ٿا ميدان تي اچن ڪجهه دير انتظار فرمائن هوشيار شيدي شيدي ۽ خاصخيلي ڪانٽي جو مقابلو لڳو پيو. هڪڙو ٻئي خانداني ڏسڻ ته ڇا ٿو ٿئي، رپيٽر ۽ قلعو، ڪراچي جو قلعو ۽ رپيٽر. هن اسان جو وڏيرو جيڪو آ علي محمد بڪيرو جيڪو اسان بڪيرن جو وڏيرو آ علي محمد بڪيرو پوتو آ ان جي وڏي وڏي مهربانيون واه رپيٽر واه ساڳئي واپس واري سڪونڊو لاء هي سدا حيات رحيم بخش جو شهزادو آ خدا بخش شيدي عرف رپيٽر هن کي جوڙي ڏي ڪري شيدي اچي ويو خانو تمام پيارو پهلوان آهي. 500 ها ڌڪ نه هڻ صحيح ڌڪ پراڻو ڪونه ٿو هڻانس. محترم جناب وڏيرو علي محمد بگيري سومار بگيري کي سڏ ڪري 500 رپيا انعام ڏنو وڏي مهرباني علي محمد بگيري صاحب جي. محترم جناب جاني جوکي صاحب جن جون وڏيون مهربانيون جنهن انعام ڏني هيڏا شيرون شوقين شيرون جوکيو چوي ٿو منهنجو مائيڪ چوي ٿو تون ڪرين يا چڙهين تنهنجو 500 جو نوٽ پڪو آ 500 جو نوٽ ضرور مليس پر 500 جي نوٽ سان گڏ گار متان ڏينس مهرباني ڪري مولا سائين توکي سلامت رکي. هن ڇا وڃايو آهي اچ ڀلا رشيديء ڪمانڊو هل يقين ڪر هنن جا وزن ڏس هي هي ٻارن کي خوابن ۾ اچي ڊيڄاريندا آهن هتي ڏس بي ايماني ڏسي. ائين ته نه ڪريو مهرباني ڪري يار. هل هتي ته مون شيدي خالي ان کي اسان توڙايوسين ان جو منهن خالي 30 ڪلو جو ٿيو. هيڏانهن هڪڙو هي شيدي وڃون ڪيڏانهن اسين. جي اوهين به ڏاڍو تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي واه واه ان کي چئبو چئلينج وارا مقابلا هي آهن چئلينج وارا مقابلا سلام آهي صدر سومار بگيري کي. ڪجهه مان تمام بهترين پهلوان گهرائي ۽ ان کان پوء تياري ڪري اسان جي شڪار. هاڻي اچي سونو سيد پهلوان. تر جوکي جو مهرباني جيڪو مونکي هي ٽيو ڇڪر انعام ڏنو آ باقي وڏي وڏي مهرباني. شيرو شيرو شوقين. هوشيار هوشيار ڪبوتر. هن وٽ خانبهادر شير کي جي تمام ولي مل ڪسيء شيديء کي آئڙي آهي ۽ غلام بلوچ کي جتي چوي کي به انعام ڏيو. هوشيار ڪبوتر. هوشيار هوشيار آئڙي آهي ڪبوتر آئڙي آهي شير شرار تي مري ويو جو ۽ خليفو غلام جو تمام آئون ٿورا ڪيان. اختر جوکيو 500 رپيا انعام سان نوازيو ويو تاڙي لڳي ان ڳالهه جي به ۽ ٻي ڳالهه اها ته منهنجي انعام. پئجي ويا هليا کيرو ۽ ملا غفور ملا کيرو ۽. ۽ ابا سائين جي ته مل ٿئي نه اڃا هن جو رهيل آهي. پوء ئي مل ڪرايو اڃا. هوشيار. اچا انعام الله لاشاري کي سڏ ڪري باقاعده لاشارين پنهنجي مائٽ کي انعام الله سڏ ڪيو آهي جيڪي رائيڪڙ ڇپ ٻيڙو هجي اچا الله ني لاشاري کي سڏ ڪيو آهي انعام الله ۽ باقاعده سڀاڻي هن کي انعام جو ڪا ڳالهه ڪونهي ڪرڻ چڙهڻ نصيبن جي ڳالهه آهي هوشيار هوشيار کيرا کيرو. شبير کيرو ۽ ملا هائي رهي هائي رهي کيرا. غلام نبي شيدي بلوچ اختر بلوچ نوجوان پهلوان شينهن پهلوان ينگ پهلوان اختر بلوچ ۽ غلام نبي شيدي ۽ سکر ضلعي جو قلعو ڪهاڙو پهلوان نچندڙ ڪڏندڙ پهلوان هنجي ڪٽر ڏيندڙ پهلوان غلام نبي شيدي بنگالي مقابلو سخت. ادا ڪٿي ڪرسيون خالي هجن ته ادا ادا ڏسجي هجن هوشيار شيدي شيدي ۽ بلوچ اختر اختر جمالي بلوچ هي بلوچ جمالي ۽ شيدي باقاعده انٽرنيشنل پهلوان مڃيل پهلوان ڪروڙ پهلوان جنهن جو مقابلو ينگ پهلوان قدار پهلوان. چاچي حيات جو ويس حيات خان جو 500 رپيا انعام شيدي ۽ جمالي تي بلندي شهرت ٿي ويندي 200 رپيا انعام هوشيار ۽ ٻيا به رکو هوشيار جمالي جمالي جا وارا شيدي بچي ٿو ٽن ٽن آٽن ملاکڙو لڳو پيو زبردست مقابلو لڳو پيو شيدي هوشيار شيدي هوشيار جمالي. هوشيار بلوچ جاڳو بلوچ جي مٿان چاڙهو جاڳو بلوچ جو ٽنگائي پيو شيدي شيدي بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي جمالي باغ کي زور ڏئي شيدي کي ڪسڻ جي ڪوشش ڪري رهيو آهي پر اڳيان سائين ڪهاڙو پهلوان غلام نبي شيدي هٿ ۾ رٻڙ وٺي هليل آهي اسپرنگ وٺي هليل هوشيار شيدي ۽ جمالي بلوچ اختر جمالي هوشيار ٽن ڪناتن مقابلو زبردست مقابلو مزي وارو مقابلو باقاعدي ٽوڙ لڳي پئي ڪيڏي مهل ڪانٽو هن پاسي ڪيڏي مهل ڪانٽو هن پاسي زبردست مقابلو لڳي تاڙي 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 هاء هاء تاڙي وڄائيندا وڃو. قدر ڪيو هنن صاحبن تمام سڀني جا آئون ٿورائتو آهيان هوشيار شيدي شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان ينگ پهلوان اختر جمالي پوري دنيا ۾ مشهور پهلوان غلام نبي شيدي قلندر هجي ڀٽائي هجي نوراني هجي هير آهي شيدي غلام نبي هوشيار. ٽن پلاٽن مقابلو لڳو پيو، زبردست مقابلو لڳو پيو، شيدي ۽ بلوچ جو سخت جاکيو، بلوچ جو شيدي جو شيدي بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي، مٿان جاڙو جاکيو آيو بلوچ، شيدي ۾ اسپرنگ پيو لڳي، اتي ڪري نٿو سگهي شيدي، هوشيار شيدي. زبردست مقابلو، مزي وارو مقابلو، غلام نبي شيدي، شيدي شيديء ڪا قاعدي هاء هندو رهي ٿا گهمن، هاء هاء. شيدي ۽ هوشيار، هوشيار شيدي، هوشيار بلوچ، ٽين ٽناٽن مقابلو، زبردست مقابلو لڳو پيو، شيدي، هوشيار شيدي، زبردست مقابلو لڳو پيو، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان، کلندڙ، ڪڏندڙ ۽ نچندڙ پهلوان غلام نبي شيدي اڙيو پيو، هوشيار اڳيان نوجوان لڳي تاڙي، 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 هاء هاء، رڳ رچي. اوهان جا هن سنڌي قوم جا ملاکڙا لا موڪلين، پنهنجا ڪم ڪار کوٽي ڪري، پنهنجا ٻني ٻارن جا ڪم ڇڏي، اوهان سنڌي قوم جا هي ملاکڙا ٺاهين ٿا. محمد امير بابو صاحب کي سڏ ڪرائين ٿا، خوش آمديد بابو ڪنور صاحب کي سڏ ڪرائين ٿا، تمام بهترين شخصيت جا مالڪ نظر مراد مير بابو خان ڪنور صاحب اسان جي غلام لا جي. اچن ٿا ڀلي ڪري آيا جي. ۽ آئون اختر جوکيي صاحب جن جو بيحد ٿورائتو آهيان جنهن مون تي 500 رپيا بل رکيو وڏي مهربانيون ۽ يڪو هزارين رپيا بل ڏئي پيو پهلوانن کي وڏي مهربانيون. ۽ اختر. اجرڪ جو تحفو پيش ڪري رهيو آهي استاد سومار بڪيرو وڏي مهرباني مولا سائين سلام. اجرڪ پارائي. هوشيار شيدي، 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 99 في شيدي، اختر جمالي، ملاگي، مقابلو سخت، سپر فاسٽ مقابلو لڳو پيو، شيدي ۽ ابا نمرا راء. هوشيار، سپر فاسٽ مقابلو لڳو پيو، جمالي ۽ شيدي جو باقاعده هي ٻيو پاڻي پيو، ٽن ٽن لاٽن جو مقابلو لڳو پيو، ابا هي وائرو، ابا ائين نه ڪرو، هوشيار، هوشيار. هوشيار شيدي، شيدي ۽ جمالي مل اڳيون مقابلو سخت، ان کان پوء سائين ميدان تي موجود هوشيار، هوشيار شيدي، شيدي شيديء، جمالي جماليء، هوشيار، بس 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 شيدي، بس. ادا ويرو ادا ادا ويرو ڇا آهي ادا ڀلا ڊانگ مان مارين ڇا يار ائين نه ڪيو ويرو شرم ٿيندي اوهان کي ٻڌائينداسين ڇا آهي ادا. مون کي وڏو ڀائيندا آهن، مون هن کي دعوت ڏني، بابا چوڻ واري ميلي ۾ پهچي ويا. مان دوستن کي ڌڪ ڪونه ڏنو آهي، منهنجو انعام حق آهي، ڇا جي ڪري ته اسان سينيئر پهلوان آهيون، اسان جو انعام حق آهي، اسان ڌڪ نٿا ڏيون، مون کي انعام ڏيو. راشد ڪچا بابا علي ڪلهوڙو مورو لاشاري بابا هٿ ۾ اڄ ۾ اهو ڪئي شرافت ادا راوڪڙا هوا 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 او نه هٿ ادا ڪو هٿ پو آڙو يار هي ڪهڙو مشڪل هي ادا هي ڇا آهي ڀلا يار بس بادشاهي ڪوٺي خدا ڪونه ٿو ڇڏي کڻ پنهنجي ڀاء کي ادا وچ ۾. 500 رپيا رئيس حيات جو ۽ 200 رپيا اسلم کٽيء جو ۽ 500 رپيا علاقي جو 500 رپيا منهنجي خيال اختر جوکيي صاحب جن جو 1400 رپيا انعام آ هوشيار سيد هوشيار کٽياڻ باقاعدي ۽ حاجي گوڪلا جوکيو ملاکڙي ۾ موجود آ دوستن سميت وڏيرو ڪمال جوکيو موجود آ ابا مل ڏيکاريو. مددون ڪريو پر سائين جو مل وڌايو هوشيار ٿي سائين ٺڪاء ڪرائي ويو بنا ٽڪيٽ هليو وڃي اچي. هوشيار ٿي هوشيار سيد هوشيار کٽياڻ مل اڳي مقابلو سخت 1400 رپيا انعام سيد اياز شاهه تي ۽ ٻيو به انعام هئڻ کپي هٿ پئجي ويا اڃا کٽياڻ ۽ سيد جا آء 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 واه سڪ لڳو پيو هٿ پئجي. ويڪلا جوکو باقاعدي غور سان اوهان کي ڏسي پيو هوشيار زبردست مقابلو. غلام بلوچ نالو ئي بس بلوچ جو بلوچ غلام بلوچ ۽ ٺڪر شيدي مل پوئي مقابلو سخت اڳي مل بلوچ ماريو آ پوئي مل واڙيو آ ٽيڪيو آ انعام جو ٽيڪر کي پوئي مل ٽيڪر دسيو ۽ انعام جو سائين اياز علي شاهه کي. بس ٽيڪٽر بس ڌڪ نه ڏي ٽيڪٽر سائين اياز شاهه هيڏانهن انعام سائين دوستو. سائين اياز شاھ خالي پيو وڃي سائين جو قدر ڪريو اهڙي مل جو ۽ قدر ڪونه ڪندا ٽيڪٽر کول ٽيڪٽر جو قسم آ پنهنجي ماء جو بس هاء ڀيڻا. ٽپڙ ڇا آهي ڀيڻا بس مان ٽپڙ ڪڍيو دو صحيح ٿو دوستو خاص. جي لاج تي سندس تمام قرب ٿورا جو منهنجي همت افزائي ڪئي منهنجو قدر ڪيو انعام منهنجو به حق سڀني کي انعام موڪلڻ کپي ۽ اسان جا هوشيار بلوچ. هوشيار بس بس ملا ادا هيڏا اسان جو باقاعده پوري ملن جي پوري ٺٽي ضلعي نه پوري سنڌ جي پهلوانن جا ڪيترا شاگرد آهن متاري شاهه جو شاگرد ان جو به انعام حق هليا ادا ادا متاري شيدي اچي هيڏا واحد کيرو اچي جيڪا پراڻو پهلوان متاري شيدي جيڪو واحد کيرو جو به استاد آهي سيما بڪيرو جو به استاد آهي رحيم بخش شيدي جو به استاد آهي باقاعده وڏيرن ۽ 100 رپيا. هوشيار. ادا اسحاق خاصخيلي واحد مشڪيني کي 500 رپيا ڏنا ۽ سڀني ڏنا رئيس حيات. قيصر گوگڙي 500 رپيا مولا ڪشل کي لڳاتاري کيرو قتل ڪري دوستو کيرو ڪيو ٻار ۾ کير کي آئون وٺي اچي وٺ. آئون وري به وڏيري ڪمال خان کوکر جو ٿورائتو آهيان جنهن 500 رپيا اسان کي لاڀ ڏنا ان جي وڏي وڏي مهرباني قرب. ملڪ جو نشان ٿيو. انعام جو مراد. سلطان ملا جي وڏي مهرباني جيڪو منهنجو قدر ڪرين پيا مون کي 500 رپيا ڏني وڏي وڏي مهرباني سلطان ملا جي. تمام سلطان ملا جا تمام ٿورائتا آهيون جو سومار کوکر کي انعام ڏني ۽ انعام اسان سنڌين جي حق آ ادا لاشاري کي انعام. هوشيار شورو ۽ شيدي شيدي ڪمانڊو شيدي ۽ ابا شدا ابا ڪمانڊو هي ڪهڙي ڪهڙي عادت آ يار هي ڪهڙي شرافت آ هٿي آهن ڪتا به آهن چالو ڪرو پوئتي. هوشيار شيدي شيدي ۽ شورو شورو ۽ شيدي شيدي باقاعدو لوڙي ڪري اهو هٿ مان آيل پنجو ۾ ۽ وڏي ڪوشش ڪري رهيو آهي پر نه باقاعدو شڪست نصيب ٿي وئي باقاعدو لاشاري هلو ملو لاشاري. مهرباني ڀاء. واه واه زبردست اچي پهلوان غلام نبي شيدي انعام به وٺي. اگر مولا جو قسم آ طالب جو ته ويهي رهو ملا کڙو نه ڦٽايو رڳو ملا کڙو هيو اهو به ڦٽائڻ جي پويان آيو. نگران جو ٿا نه اسان کي ڳاهڻ ڪرڻ جو ٿا فقير اهو ملا کڙو اهو نه ڦٽايو مهرباني ڪيو. ايڏا اسان جي ضلعي ملير جو صدر رضا کيجي گئي جيڪي بخار اچي ويو آهي ان کي 570 سومار ڏي ٿو ۽ سڀني دوستن کي به. صدر آهي پر هن ملاکڙي جو به صدر آهي سمجهه ٺاهيو آهي ته ملاکڙو هيڏا صدر 500 ڏي ٿو ۽ سڀني کي منهنجي اپيل آهي ته حاجي رضا کي انعام ڏيو ۽ سائين اياز شاهه خان بهادر شورو سڀني کي انعام ڏيو ۽ مزو اڃا پوء. ۽ هي رحمت شيدي جو پٽ آهي ٻئي خان. واه شيدي واه واه گلدستا واه واه شيدي واه هل ابا انعام جو قدر بس شيدي واه ابا هي شيدي اهو نه بشري نه ٻي نه ٽي نه ٽي ابا هليا هي رحمت شيدي مرو مرو پٽ. لڳي تاڙي. ابا معنيٰ 200 روپيا آهن رپيٽر شيدي تي بل ۽ اڃا خير محمد جمالي شڪارپور ۽ خان بهادر سوڙهو ٺٽو. ابا ڳالهه اها آهي ته جيڪو مل ڏاڍو يا وزن وارو يا وڏي بلا آهي. شيدي آ. واه جمالي آ. هر شيدي جا بچل هر جمالي ڪاريگري ٿيندي ۽ ميداني پر ڪوئي مقابلو ڪن ته نه ڪن. اهڙا جمالي صاحب جو چيل آ ته شيدي ماريندو ته 1000 ٻڌو 1000 ڪچي ڪم ڪري ويندي. بس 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 لڳي تاڙي شيدي لڳي تاڙي لڳي تاڙي شيدي اڙيا شيدي. ٿو اوهان سڀني کي پسند ٿئي ٿي. گهڻي ڏينهن جي ڪا ڳالهه ڪونهي اها آيل. جوڙي واپاري جو 1000 رپيا توهان تي انعام آهي. لڳي تاڙي جوڙي علي هيڏا سائين اياز شاهه. خرچ ڪري اوهان کي باقاعدي هن يوٽيوب تي علي اسپورٽ ٽي وي تي ڏيکاريان ٿو هن جو انعام حق آ هل بجلي بجلي تون به وٺ خرچو ڀاڙو ڪڍ نه ڪو به سنڌي قوم کي روشن ٿو ڪري هوشيار هوشيار شيرا هوشيار ڪوڙا. بجلي انيس ٽي وي نمائندو بجلي باقاعدي سڀ ڪجهه پنهنجو ڇڏي هن جيون ۾ پاڻ لڳا پيا ڪين اهي هوشيار هوشيار جي سيد هوشيار کٽياڻ مل پوء مقابلو سخت ڪيڏا سهنجا انعام هن مل تي مثال ته ڪير ٿو کڻي اڄ مل ٻن منٽن ۾ ڪريو وري مل جو مقابلو جاري آ هوشيار هوشيار. شاهه ۽ کٽياڻ مل پوء مقابلو سخت ممڪن اچڻ مقابلو آ. وقت جو ٻيو نالو مجو وڏن وارن وارو پهلوان کٽياڻ هاء هاء ورجو هوشيار مقابلو مقابلو صحيح ۾ وارا کٽياڻ بچي پيو هلي سخت ڏاڍو کٽياڻ جو سيد ڇڏائي ويو وري سيد جو وارو ڏنو وري سيد بچي ويو کٽياڻ وري سيد جي ڪوشش وري ٻڏل وارن نمبر تي واهه رهيا سيد آء رهيا. بس ادا بس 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 پٺيان ٺيڪ ٿيو سائين ٻيا ڪنهن کي انعام ڏيو سيد اياز علي شاهه کي جو تمام. پٺاڻ لاء سانگين جوکيو آهي پٺاڻ هوشيار جوکيا هوشيار پٺاڻ زبردست مقابلو بن مقابلو ٽيڪچر ۽ زاهد جو هوشيار زبردست مقابلو. هوشيار زبردست مقابلو لڳي ٿو انعام ڏيو انعام ڏيو سيد اياز شاهه کي ۽ هٿيار کي انعام ڏيو جيڪو تمام ڀلو مقابلو ڪيو. اشرف چورو، با ظفر پٺاڻ، فيصل بدر، شاهد رامنڊو، ابراهيم لاشاري ۽ هيرا شوري ۽ اترادي مان جيڪو چڙهيو ان کان ملهه آئون اڙندس بابا ها ملهه آئون اڙندس ابا تنهنجي مرضي تنهنجي مرضي. وڏو پٽ اي بابا ڪون ڇڏيندو. بابا قوم جمالي ۾ جيڪو چڙهندو شيرا ها جيڪو قوم جمالي ۾ چڙهيو اهو ملهه مون سان وڙهي. اهو ڌڪ نه کائي مون سان وڙهندو. ها ٺيڪ ابا ته ٻائي ۾ نه ماڻهو نه الله قسم خدا جي جهڙو ڀلو ابا وئي رو وئي رو ڇورا وئي رو وئي رو ته ڪجهه ڪونهي اهڙا ڌڪ ملن جي لاء ڪا ڳالهه ئي ڪونهي وئي رو ابا وڏا اختر گانا وٺ. بابا لالي کي مون ڌڪ ڏنو. اڄ شيدي شيدين ۾ به وڙهندا جو غلام نبي تو ۾ غيرت آ يا پاڻ ٿا وڙهون بابا فوجي تو جٽان ٿو يا. ابا آئون توسان وڙهان ٿو آئون ڪو توکان جٽان ڪونه ٿو تون نه مان ٺيڪ آ مان اختر بي. بس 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 واھ فيصل قدر جا. اوهان کي قسم ٿو ڏيان ماء پيء جو ملاکڙو گهر ۾ هاڻي ٿيو هاڻي. ويرو جوان ٿيو، هروڀرو ملاکڙو کٽائڻ نه ٻيا مل بي فضول ويرو. ابا هي انهيء ڪري تڏهن مل وڙهايون ڪونه. ابا انهيء ڳوٺ هن کڻي سندس ڳوٺ ڇڏي ڏي. بابا تون جمالي ۾ جيڪو چڙهيو ان کان آئون وڙهندو شورا. منهنجو مائٽ ۽ الله حياتي ڏي ظفر شورو باغ تي پهلوان آ. مون کي جي مائٽ دل کولي ملهه وڙهه ڪيئي دفعو وڙهندو مري ويو جمالي ها. ابا اچو جي. جي بچت ۾ پيسا هجن ان کي ڏيو. لگي هي مگر اس کو اپني پٺان آگي انعام دينگي انشاء الله ڪيونڪه يي پٺان بهت اچها پهلوان هي. ويرو اڳيان ڪو ڀت ڪونهي ابا انهن ماڻهن کي پويان ڪريو دل خدا کي مڃو ابا تيري پويان ته صدر سمايو ڪندو سائين اياز شاهه هي ماڻهو ته ويهاريندو اچ سائين ماڻهو. مھرباني ڀاء نظير احمد ڪاچار جو جنهن مونکي سڏ ڪري انعام ڏنو مھرباني ڀاء جي. پنهنجي ٻچن سان خوش هجو. هنن ۾ جيڪو چوي ان کان ابا شيرو شوقين آهي. ابا هاڻي مل ويرو گلا بلوچ ابا اهو شعلو آهي ابا ويرو هاڻي شوري جا ابا ويرو ويرو اڃا اسان مقابلو ڪنداسين. ابا اختر ابا اختر جو خاموش شورو مون سان وڙا اختر شورو مل مون سان وڙا اڄ ابا ويرو ڪيسا هن هن بابا نه تون رهجي وئين مونکي ڪجهه نه. اري تي بس هاڻي بس وشال جي لالا پيرن تي پڪو يي تمهين ڇوڙي گا نهين اس ڪا نام هي ٽريڪٽر. بس بس. ابا ڀائي يي ڇوڙي گا نهين مين اس ڪو جانتا هون يي ڇوڙي گا نهين ابا تي هتي ماڻهن ۾ نه لڳي با تي هتي هتي بس. ابا هاڻي هن سان مقابلو ڪندو سائين اياز شاهه تاڙي لڳي ويهي رهو ويهي رهو ملاڳڻو ڪير نه ڀڃي سائين اياز شاهه وڙهندو نه اياز شاهه وڙهندو وا ملاڳڻو ڪير نه ڀڃي اياز شاهه کي وڙهائينداسين تاڙي لڳي. ڳالهه هيء ته چوندا آهن ته نه منهن لڪائي جيئنداسين نه سر جهڪائي جيئنداسين. هر ستمگر سان نظرون ملائي جيئنداسين. هن زندگي ۾ هڪ ڏينهن گهٽ رهياسين ته ڇا ٿي پيو، هر ظالم سان مهاڏو اٽڪائي جيئنداسين. هي ظلم ناهي باقي ٻيو ڇا آهي؟ جي پنهنجي پيء جو پٽ شيدي مون سان مقابلو ڪري تاڙيون وڄايو هڪڙي زوردار تاڙيون وڄايو. هيڏانهن منهنجو پرين پيارو ڀاء اختر جوکيو شيدي جو 500 رپيا انعام ۽ لاهوٽ جي 500 مونکي وري هينئر ڏيندو. ناظرين اختر جوکيو پنهنجي جوکي پهلوان کي 500 رپيا انعام ڏئي رهيو آهي. يار مزو ٿيندو سڀاڻي ڏهين بجي صبح مان ڏهين بجي. الله تو خير ڪر اهو نئين ٽريڪٽر شيدي. هوشيار ٿي ٽريڪٽر اڳيان سائين اياز. ڏسان هي سڄي ڳوٺ ۾ ڪنهن کي ڪونه وڻي. قسم خدا ملان به چوندا آهن هي مسجد ۾ به نه اچي. اهڙو ملن کي بيزار ڪيئن رمضان جو سڀ فروٽ کايو وڃي. چريا هي 40 ماڻهن جي ماني ٿو کائي. اهو اٿئي ٽيڪٽر شيدي جيڪو نيراني ٻه ڇڳا ڪيلن جا کائيندو ۽ کلون سڌو. يا الله تون سائين بنا بار سائين بنا بار بنا بار تاڙي لڳي تاڙي لڳي. سائين اياز شاهه اچي ويو انعام اچي اياز شاهه دوستو سيد جو انعام ڏيو سائين اياز شاهه انعام اچي سائين هيڏانهن اچي اياز شاهه ته مشڪري ڇڏيو سيد کي انعام ڏئي پنهنجو ادا پري ٿيو ادا هي ٿورو خالي ڪر ڪرسي. سائين اياز شاهه تي بيٺو سائين هيڏانهن اچ ابا هٽو هٽو ٿورو هٽ ٿورو هٽو سائين سائين اياز شاهه او سائين بادشاهه سائين سائين هيڏانهن هيڏانهن ڪرسي تي بي بابا ابا تان هٽ ابا سائين اياز شاهه هيڏانهن ابا تو سائين ڪرسي تي بيٺو ابا تان هٽو سيد کي انعام وٺڻ ڏيو خدا کي وڃو سائين هي وٺ. ۽ سيد کي انعام ڏيو.